7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. Bienvenue à tous, marhaba, on est mercredi, c'est la journée des enfants, c'est pour ça qu'on se libère l'équipe, soit khair. Je vois pas le lien. Moi non plus. Mais c'est pas le khair quand même. Ça va, c'est pas le khair. Ça va et toi? Cool, chimzien. Ouais, tout va bien. Très bien, de bonne humeur aujourd'hui. Moi? Non, moi. Elle m'a sorti, sauf que j'ai stressé. Allez, je suis allé à la dernière 90. D'ailleurs, le sujet de l'idée de ce soir. Allez, je suis allé à la dernière 90 qui couvre Tahin ou Galsin. T'as qu'à le terre, il faut que tu te gères. Ou la semaine que tu connais Barry de Safar, que tu connais Tilbury, que tu sais que tu m'as bénisé. Je sais pas pourquoi, allez. Non, mais mettre. Non, on se dit ça va, on est large. Il me reste 5 minutes, je peux me lever, me laver. Faire tu, la route. Tu sais, nous êtes le garage, le tonobile, je démarre le tonobile. Ah. D'accord. Enfin, mâche, qu'est-ce que c'est l'akhbar. Qu'est-ce que c'est l'akhbar? C'est un petit message que là, je vais vous dire trop. Je lui ai dit, écoute la radio, écoute, on va te passer la commande en direct. Mais non, c'est le aujourd'hui encore. On va te dire, on va te dire, on que j'ai raté Ftrek. Je vais vous dire, Comment tu sais? Je le sais. Quel événement? Parce que vous avez manqué la séance de l'hiver. Oh là là. Sauf moi. Désolé. C'était la remise des diplômes. Oui. Oh, monsieur est diplômé. Bravo. Félicitations. Donc il va bientôt arrêter la radio. Donc il va, parce qu'il va trouver un travail. Il va trouver un vrai travail maintenant. Ça va, qui est-ce que ça va, c'est bien. Le pseudo comme le lips de l'Oualo. Le pseudo, avec Tribish, avec Tchouchi. Oh, c'est génial. T'as des photos? Ah oui, je vais vous mettre des photos sur la page. Mettez les photos sur la page Facebook de Shada FM et de l'Imad de la radio. Énorme. C'est pas du Photoshop non plus. Non, non, c'est pas du Photoshop. Allez, vain. On se cato, لا واش خافش عندي دي جيست في التصويره ياك عندي واحد كاين شي تصويره كيبان في هذاك ديالك لا كاين واحد كاين باش نعرفوك انت سي صح باو تكتب شي حاجه. Les astuces malines de Leïla. Je sais déjà d'autres maacoum ala les douleurs au niveau du cou, mais je vous en reparle. Hit qelt likoum d'autres astuces pour vous soulager, ça veut pas sortir. Il faut savoir qu'une personne sur deux a mal au cou à cause d'une mauvaise position dial nas ou l'amener 4 mots devant un ordinateur, les tensions, le stress, kulchi kaytjma au niveau de la nuque et ça en devient très gênant. Et bizarrement, les femmes sont plus atteintes que les hommes à croire qu'elles portent tout le poids du monde sur leurs pauvres petites épaules. C'est vrai, voilà. Petite minute compassion. Donc, awel astuce, il s'agit d'abord de s'étirer doucement le cou ou à la kim qui fèche. Radelo, votre menton. J'imagine. De tu étires ton cou. J'imagine. Alors, je t'explique. La femme, tu es le poids camel. Voilà, après, on tire quoi? Pardon? Elle étire son cou. Elle étire son cou. Oui. Et après? Donc, elle étire son cou, mais menton. Comment? Mm-hmm. C'est-à-dire le menton raditato contre la poitrine et vous allez tirer pshuiya pour vous allez sentir une petite tension au niveau du cou comme ça quelques secondes et vous allez faire le sens inverse c'est-à-dire vous allez pousser votre tête vers l'arrière et vous allez faire des petits mouvements droite et gauche. Donc dites-vous votre menton. يلا كملي جبهتكم زيد non جبهتكم سي لو سي لو تعرف يلا كملي oui mais le menton c'est ça que je sais pas القدم كيف القدم comment on dit le menton تقدم لا ماشي قدم vous savez pas en fait menton vous savez oui ولك تطط فيه اللحيه واش اللحيه ما يفوت vous savez pas en fait donc le mais dit la réalisation non il dit non. Merci de montrer à tous nos auditeurs qu'on est des incapables. Non, c'est pas la radio sur Shada FM. Chouchou, Fadoua du standard pour la minute people. J'ai dit les stars. Oui. Oui, bonjour Imad. Donc, Liam Radin, je vais vous parler de Badr Hari ou de la Raïs France à François Hollande.
بدر هاري اللي تبين ديرنييرمون انه عنده علاقه بمرات الفوتبولور الهولندي دان كوليت وبنت لاستار يوان كرويف اللي دابخي التصاور اللي كيبوبليهم بدر هاري مع لي فان ديالو كيبان ان استيل تفرقت مع الزوج ديالها حيت ولات دائما مع بدر هاري في اي بلاد كيمشي ليها وفي اي ايفينمون تيحضر ليه دونك هادشي يلاه تكونفيرم باسكو هادشي صافي صافي مومون كوميم صافي 3 او 4 mois que ils ont posté des photos هو اللي كونفيرم ديرنييرمون وي داكور Ou bien sûr, il a peur de footballeur. Ou c'est le boxeur marocain Badr Elbab على كاع الإشاعات اللي تقدر تقال عليهم فاش كتب ان كومونتير sur sa page officielle في تويتر وعبر على الحب الكبير اللي كيحس به مع استيل تحت واحد التصويره ديالو هو وياها في ان كافي. D'accord. Donc supposons d'abord Anna sur Twitter, je mets un commentaire ou un tweet et je dis que non, c'est pas vrai, c'est ma copine. Donc la news tenue à la François Hollande qui a écrit dans Closer sur la relation avec son petit la même chourage qui s'appelle Julie Gaillet qui chef le site internet le magazine Closer ان هذه العلاقه اللي بيناتهم بدات العام اللي فات وتعرفات فاش كانت جولي ضيفه في البلاطو ديال لو غران جورنال ايميسيون ديال كانال بلس وكيقولوا شهود ان اللي كانوا في البلاطو ان لو بريزيدون ديال فرنسا كان بيناتهم قالت المجلة أن الرئيس كان كيخرج من البالي ديال الليزي وكيركب في سكوتر باش يمشي عند جولي ومع غارد دو كور واحد اللي كيتبعوا من بعيد هاد اسمعني تفضلي هاد الخبر أثر بزاف على الشعبية ديال الرئيس الفرنسي اللي هي متأثرة أصلا من بعد هاد الأزمة اللي كدوز بها فرنسا شو ستاندار معنا ربيعة مرباط صباح الخير ربيعة Non, c'est pas Rabia, c'est Badia. C'est Badia, pardon, autant pour moi, c'est pas ma cage. Oui, bonjour Imad, bonjour Imad, bonjour tout le monde. C'est pas Khair. Tout le monde. Oui. Vrai, tu me colles comme à la Kadia de l'Ouest. Oui. أن دائما نحن مأخرين في الوقت لأن ما عندناش اون ايديوكاسيون وما عندناش لورغانيزاسيون ديما مربيين ولادنا وشفنا لي بارون شفنا لي زامي تو الموند نو ريسبكت با الوقت علاش باسكو اون ا كونفيونس اون نو اون سو دي توجور اون فا سو راتراپي الوغ اي سي با سا كاين انسان ثقيل كاين انسان سا لوي بران بوكو دو طون باش يلبس حوايجو باش يفطر باش يخرج دونك تيلمون الى كونفيونس اون لي كيبقى يقول انني غادي الحق غادي الحق اي اون بليس دائما حنا كنردوا العيب في الوقت مشى علينا الوقت مشى علينا لو بوس مشى علينا كذا وكذا دونك اون ا كونفيونس اون نو ولكن حنا اون دو با افوار كونفيونس اون نو خصنا ندرسوا راسنا مزيان ونعرفوا راسنا واش ثقال واش خفاف اي سي سا جو كوا لا كوز باديا بريزيدونت Badia présidente. Explication زعما logique. Les mais oui, mais oui, mais elle a tout dit. Elle a tout dit. Badia, يمكن لا حبستي الناس اللي غيعيطوا بعد ما voilà, ça y est. On peut arrêter ce sujet. Badia a tout dit. On peut arrêter l'émission, on peut arrêter le contrat avec la radio. Carrément, ça fait. Et là j'en ai besoin de parler le منتخب المغربي oui parce que apparemment on l'a imaginé autrement. On l'a imaginé بانوا لاعبين مع كابتن ماجد. واش كتعقلوا على كابتن ماجد؟ Bien sûr. كابتن ماجد كان كيتفرجوا فيه les femmes et les hommes كابتن ماجد. Mais oui, mais c'était tout le monde connaît كابتن. كتعقلوا على عمر واحد السيد الجزائري. Avec ses dents. Exactement. Avec ses dents. لا ماشي مول سنان هذا عمر هو اللي كان ديما تيكون العصا ديما كتجي فيه الدقه كيولي يجوا بحال الخبزه. Mais c'est qui alors ça مول سنان؟ مول سنان مول سنان. لا دونتيست هذاك اللي ما عرفش. وليد حارس المرمى اللي داير كاسكيت ورعد حتى هو رعد وامين وماجد كانوا بزاف كان الماتش كيبدا نهار اثنين كيسالي نهار الجمعه كيتمارك البيت شوفي سيمانه وكتسنى بون تخيلوا معنا المنتخب المغربي لاعبين مع كابتن ماجد محاوله خطيره لاوغندا عن طريق سنتامو المنتخب الاوغندي في مناطق المغرب محاوله فرصه للتعديل التعادل لسنتامو سنتامو يترك التعادل لن اياس ابدا لن استسلم ساخلص الحلبه من كل الشرور يعاني معاناه كبيره اوغندا تعود للمباراه منتخب المغرب العافيه وان يستعيد مستواه وان يبدا الضغط رحله البحث تبدا بكره اولى لقد اسندتي هذه المره فقد بذلت جهدا كبيرا لاتقانها تسديده مخلب النمر يشور الصواب والكرة في المرمى محسن يشور يدع الكرة في الشباك في كرة كانت على حبو باغن محسن يشور يقدم البرهان للعبشة وسط باهتة في الدفاعات المغربية وهذا انطلاق عبد الكبير من أجلكم جميعا سأحيد الهدف الأغلى
عبد الكبير والثالث، عبد الكبير والثالث، الثالث الثالث الثالث، برافو يا فندم، برافو يا مبدع، عبد الكبير بكل ثقة، عبد الكبير يضع الكرة في المرمى ليحسم هذا النقاط. كان احسن نكون لعبوا مع كابتن ماجد. سي انورم. مي تيو سيغ اي بلوس دامبيونس. اي لي لا. والضربه الصاروخيه والضربه الغواصه. انت تي ايماجين داك الكره كدور كتبقى تدور نهار. ضربه النسر. هي دي فلام ديغيغ. اولا. وكتقب المرمى. وكتقب الشبكه. بيان سور سي نورمال. الكره كتولي. نعم. الكره كتولي بحال البيضه. كتمشي بحال فوالا كتعوج وكتخرج داك الشبكه وكتخرج من التيران. كتمشي كتضرب دوره كتشرب قهوه كتبدا وما صعبتها كره اخرى ديال التنس وكترجع للغد. سي انورم سي انورم. اكمال ستوزكيك ديالك الصباح لان غادي نشوفوا كيفاش الا وصلنا ايميل وما عرفناش نحلوا الميل وكي غادي نديروا باش نحلوا دوك لي فيشي كي سون مع في الميل. باغ اكزومبل شي واحد صيفط لك ايميل فيه ان فيشي اون بي جوينت كتليشارجي عندك في لورديناتور من بعد ما كيبغيش يتحل. دونك هو تيكون صوب ان لوجيسيال وانت داك اللوجيسيال ما عندكش ولا انوتشي ولا شي حاجه. دونك كيفاش كدير؟ كل فيشي عنده في الاخر ديالو واحد ليكستنسيون .pst.pdf.doc. شي حاجه. دونك انت باش تعرف ولا جا كان في شي فيه بوان بوان كاينين واحد جاب عند في شي فيه بوان بوان ما عرفتش من ندير ليه. دونك هذاك داك السيد مسح ليه ليكستونسيون ديالو بوان بوان فينال صافي سالي بوان فينال. دونك اش كدير؟ كتكوبي هذيك ليكستونسيون وكتحطها في ان سيت. دونك هذا لو سيت غنحط لكم في لاباج ديال شادا اف ام وديال عماد في الراديو. دونك تي كوبي هذيك ليكستونسيون تي لاكول في الفورميلاغ ديال داك لو سيت تي كليك سيغ اوكي هو تيعطيك اش من اوتي غادي تقدر تحل به داك الفيشي ولا الصالحين هادوك لي فيشي تاعك الديتاي داك هو كيعطيك كيفاش تيليشارجي هذاك لو لوجيسيال وي بيان سور وي exactement اوكي سا سي سي تري يوتيل جو سي با است كو اوسي دي فوا انا كنحل لو فيشي هو تيكتب لك ديريكتومون وي تيليشارجي تيليشارجي ديريكتومون كيعطيك فين تمشي دي فوا مي دي فوا نو لا توجور ماشي دي فوا توجور دونك سير لو ماك جو بونس وي لا مي سير ويندوز سا مارش با داكور سير ويندوز كتحل تيقول لك اوفري افيك شنو انت خصك توريه لا ما يمكن لك هذا وي مي ماك سي بور لي جون بيان يمكن لك هذا شوف بيل جيت هذا وي يمكن لك بديجا الا يمكن لك منين عطاه التوا ديالو كامله عطاه ديجا طلع يمكن لك هو قال لك غيعاود يدير وحده اخرى ما دارش علاش يرجع اللي دار الاولى دار الثانيه لا سي با فري ما كتصدقش مع الثانيه قال الاولى كو شونس في الاول ما تحاول تقول لها سي بون دوما ماتا ا 7 اور avec Imad Kotbi et toute son équipe.